بسم الله الرحمٰن الرحيم سر گهاتو داستان پهريون گهنگهريا گهڻ ڄاڻ موڙهي مت مهائين ويا گڏجي وير ۾ پيا منهن مهراڻ اڳيان پويان ٽاڻ ويا ويچارين وسري. هن داستان ۾ يا هن سر ۾ مورڙو ۽ ان جي ڀائرن ملاحن جو ذڪر آهي جيڪي ان ۾ منگر مڇ جو شڪار ٿيو ٿا وڃن ته ان جو ٿورو ذڪر ائين ڪري ٿو ڪري ته گهنگهريا گهڻ ڄاڻ، گهڻي ڄاڻ وارا جيڪي آهن سي مصيبت ۾ آهن، پريشان آهن. موڙهي مت مهائين، هي مهائين مڙس هئا، وڏا هوشيار، داناء، عقلمند هئا، پر هنن جون متيون منجهي ويون. ويا گڏجي وير ۾، پيا منهن مهراڻ، هن وير جي حوالي ٿي ويا، پيا منهن مهراڻ ۽ مهراڻ ۾ ۾ غرق ٿي ويا، ان جي پيٽ ۾. ختم ٿي ويا، اڳيان پويان ٽاڻ، ويا ويچاريئين وسري. هي ويچاريا جيڪي هئا ته وڏا هوشيار پر اهڙي ماحول ۾ جي ڦاٿا جو هنن کي اڳيان پويان ٽاڻ معنيٰ اٽڪلون، حيلا سڀ هنن کي وسري ويا. ماڪ ڀيڄاين مولهيا، مٿان رات پئي، اجهڻ لڳيون اوليون، وين ونجهه وهي، ڪلاچيان ڪهي، ڪڏهن ڪونه آيو. ماڪ ڀيڄاين مولهيا، مٿان رات پئي. هي جي اندر درياء ۾ گهڙيا هئا ته پٽڪا پنهنجا جيڪي ڪپر تي رکي ويا ته هنن جي جيڪا ڀيڻ يا ٻيا جيڪي هنن کي اچن ٿا هنن جي سار سنڀال لهڻ يا هنن کي ڳولڻ ته هو ڏسن ٿا ته هنن جا ماڪ ڀڄا آهن مولهيا هنن جا پٽڪا جيڪي آهن ماڪ ڀڄا پسائي ڇڏيا آهن. مٿان رات پئي ته هنن کي رات پئجي وئي. اجهڻ لڳيون اوليون هنن جا ونجهه اجهڻ لڳيون اوليون وين ونجهه وهي. هنن جا ونجهه جيڪي آهن سي لڙهڻ لڙهن پيا، لڙهي لڙهي نيٺ وهي ويا. ڪلاچيان ڪهي ڪڏهن ڪونه آيو ته شاهه صاحب ته چيو ڪلاچي ڪلاچي جو ڪن جيڪو آهي انهي منجهان ڪڏهن به ڪو واپس ڪونه آيو آهي. هي ٿورو هن ڪراچي جي ڪن جو ذڪر ائين آهي ته هي هڪڙو ڪن آهي جنهن ۾ هڪڙو مانگر مڇ به رهندو هو ۽ مسئلو اهو ته مڇي ان ڪن ۾ تمام گهڻي هوندي، انهيء ڪري جيڪي مهاڻا هوندا انهن کي لالچ هوندي، پوء ويندا ها انهيء ڪن ۾ ته پوء ڪن ۾ انهن جو حشر ڪي بچي ايندا ها ڪي ويچارا ڪلاچيان ڪهي ڪڏهن ڪونه آيو، ڪو اتي واپس ڪونه موٽيو. ڪو جو قهر ڪن ۾ جو گهڙي سو ني خبر ڪونه ڏي ته رڇ ڪڄاڙي رنڊيا. ڪو جو قهر ڪن ۾، ان ڪن ۾ ڪا مصيبت آهي، جو گهڙي ٿو ني، جيڪو اڏي وڃي ٿو، سو ان کي کڻيو ڇڏي. خبر ڪونه ڏي ته رڇ ڪڄاڙي رنجا. اها ئي خبر ڪانه ٿي پئي ته هنن جا رڇ، هنن جا ڄار ڪهڙي سبب جي ڪري ڦاسي پيا. جي هئا سوني سنگهرين، سي هت نه پسان هاڻ. انهي ۾ عبداللطيف چئي، ويا پڪي ڪنهن پرياڻ. سائو سنجن ساڻ، ڪن ڪڄاڙي جهليا. جي هئا سونيء سنگهرين، هي جيڪي سونن سنگهرن وارا، جن جي ڳچين ۾ سونيون زنجيرون پيل هونديون، هي شوقين جوان هوندا، سي هت نه پسان هاڻ، اهي آئون هتي ڏسين ئي ڪانه ٿي. اونهي ۾ عبداللطيف چئي، ويا پکي ڪنهن پرياڻ، شاهه صاحب ٿو چئي ته اونهي سمنڊ ۾ ڪنهن پڪي پرياڻ سان، خدا جي ارادي سان، ڪنهن پڪي ارادي سان ويا آهن. سائو سنجن ساڻ، ڪن ڪڄاڙي جهليا. هي پهلوان هئا ۽ سنجن سان هئا، پنهنجي اوزارن سان، سامان سان گڏ هئا. ڪن ڪڄاڙي جهليا يعني ڪن ڪيئن هنن کي روڪيو. تريون پسان تار ۾، جهڳا جاء نه ڪن. مادر، ملاحن، ماڳ نه ڍويا مڪڙا. تريون پسان تار ۾، هنن جا ترها يا هنن جون ٻيڙيون، اهي تار ۾، درياء ۾، ڏسين ئي ڪونه ٿي. جهڳا جاء نه ڪن. هي رڇ جيڪي آهن سي پنهنجي جاء تي به ڪونه ٿا ڏسجن. مادر ملاحن، ماڳ نه ڍويا مڪڙا. اي منهنجي ماء هنن مهاڻن پنهنجا ماڳ نه ڍويا مڪڙا. مڪڙا جيڪي آهن هو واپس موٽائي ڪونه آيا. ڏهاڙي ڏن ۾ ڪيترا ماريو جني موڪ. گهر ۾ گهاتوئڙن جا ٿا مارين م ٿوڪ. لڏي وچان لوڪ، اونهي ويهڙا اوهري. هي هنن جي مهاڻن جي جيڪا ڀيڻ آهي، اها انهيء جو درد آهي ته ڏهاڙي ڏنم ڪيترا ماريو جني موڪ. هي ماڻهو هئا، سي روزانه مون کي ڪيترا موڪ، مڇيون، جام جيڪو آهي سو مون کي ماري پيا ڏيندا. هو ڀائر هن جا ماريندا، هي وري دڪان تي وڪڻندي هئي. گهر ۾ گهاتوڙن جا ٿا مارينم ٿوڪ. هاڻ هن گهر ۾ جيڪي گهاتوڙن جا آهن، مهاڻن جا جيڪي ٿا مارينم ٿوڪ، هنن جا سامان جيڪي رکيا آهن، اهي ڏسيو پئي مارين پيا مون کي. لڏي وچان لوڪ، اونهي ويڙا اوهري. هي هن لوڪ منجهان، هن دنيا منجهان لڏي، اونهي ويڙا اوهري ويا ته اڏي درياء ۾ ويا سو اڏي روانا ٿي ويا آهن، وري ڪو نه موٽيا. ڪالهه ڪلاچيء ويا، گهاتو ڪري گهور. مادر ملاحن جا ويٺي سهان سور، مون کي ڪري ملور، اونهي ويڙا اوهري. ڪالهه ڪلاچيء ويا، ڪلهه هن ڪلاچيء جي ڪن ۾ ويا، گهاتو ڪري گهور، هي مهاڻا ڪو خيال ڪري ڪو مادر ملاحن جا ويٺي سهان سور، اي منهنجي ماء هاڻي انهن ملاحن جا سور، انهن جي وڇوڙي جا سور جيڪي آهن اها پئي سهان. مون کي ڪري ملور، مون کي اداس ڪري اونهي ويڙا اوهري، هو اونهي ڏانهن روانا ٿي ويا. ڪالهه ڪلاچي ويا ڇتيون کڻي ڇڳير. ڀائن ڀيرو نه ڪيو اڌن ڪي اوير، اهڙي خاصي کير ڪن ورائي جهلي. ڪالهه ڪلاچي ويا، ڪلهه ڪلاچي واري ڪن ڏي ويا، ڇتيون کڻي ڇڳير، هي ڇڳير، هي سردار، ڪلنگيدار، ڇتيون، مڇيون مارڻ جا سوئا يا ٻيا سامان کڻي. ڀائن ڀيرو نه ڪيو اڌن ڪي اوير، منهنجا ڀائر وري ڪونه آيا، انهن اڌن ڏاڍي دير ڪئي. اهڙي خاصي کير ڪن ورائي جهلي، اها ڀلي کير ٽولي ان ڪن جيڪو آهي سو انهن کي روڪي ڇڏيو. اڀي اوسڙان اس ۾، جهليو ڪن ڪنار، گهاتو گهر نه آيا، وڏي لڳين وار، هيس جني هار، سي موڙي چريا مڪڙا. اڀي اوسڙان اس ۾، اس ۾ بيٺي سڙان پئي، ڀٽان ڀٽڪان پئي، جهليو ڪن ڪنار، ان ڪن جو پاسو جهليو، اتي پئي ڦيريون پائي. هيء ڀيڻ هن جي، گهاتو گهر نه آيا، وڏي لڳين وار. هي گهاتو هي مهاڻا گهر ڪونه آيا، هنن کي وڏي دير ٿي وئي آهي. هيس جني هار، جني جي آسري تي آئون هيس، سي موڙي چريا مکڙا، اهي پنهنجا ٻيڙا ڪاهي روانا ٿي ويا. کلي جان کيڪاريان، تان ساٽي سڱ نه ڪن، واريو وهٽ وڃن، ڪن سڀاڳن سان منهان. هاڻي ڀيڻ هن جي ٿي چئي ته کلي جان کيڪاريان، تان ساٽي سڱ نه ڪن. هاڻي ساٽي جيڪي يعني مڇي وڪڻندڙ اهي آيا آهن، هاڻي هيء به ويٺي آهي. هاڻي اڳي ته هن جا ڀائر هوندا ته اهي مڇي آڻي ڏيندا، هن کي وڪڻندا، وڪڻندي هئي ته هنن هاڻي هن وٽ پئسو به ڪونهي ۽ عورت ذات ته هيء وري انهن کي معنيٰ سان ڪجهه کيڪارين پئي، کليو انهن ۾ سان ٿورو ڪئي ڪري جيئن مون کي اوڌر ڏين. پر چل کلي جان کيڪاريان، کلي آئون انهن کي کيڪاريان پيو، ڀلي ڪار پئي چوان، تان ساٽي سڱ نه ڪن، ته هي ساٽي جيڪو آهي سو ڪو لاڳاپو مون سان رکن ئي ڪونه پيا. واريو وهٽ وڃن ڪن سڀاڳن سامهون آ، ته هي پنهنجا وهٽ يا گهوڙا يا گڏهه جتي مڇي کڻي ايندا ها وڪڻڻ مارڪيٽ ۾، ته چيو اهي ڪن سڀاڳن سامهون آ، ڪي نصيب وارا آهن، انهن وٽ وڃن پيا، انهن کي ڏين پيا، پر هي مون سان ته ڳالهائڻ لاء به تيار ڪونهن. جتي گهوريو گهاتوئين، تتي واريء بٺ. سر سڪو سونگهي گيا، سئين سئين ساٽي مٺ، سي پڙ پسيو پٽ، ماڻهو وڃن موٽيا. جتي گهوريو گهاتوئين، جتي يا مڇي مارڻ وارو مڇيء جي ڳولا پئي ڪئي، تتي واريء بٺ، اتي هاڻ واريء جا ڌڙا ڍڳ لڳا پيا آهن. سر سڪو سونگهي گيا، جو سر ڍنڍ جيڪا سا سڪي وئي، سونگهي جيڪي ٺيڪيدار هئا يا محصول وٺڻ وارا اهي ويا، سئين سئين ساٽي مٺ، سوين جيڪي آهن تمام گهڻا ساٽي جيڪي آهن سي مٺ ۾ مصيبت ۾ پئجي ويا، معاشي فڪر ۾ پئجي ويا، سي پڙ پسيو پٽ، ماڻهو وڃن موٽيا، هاڻ اهي خالي هنڌ ڏسيو گراهڪ اچن پيا موٽيو وڃن، نه ڪا بوء بازار ۾ نه ڪا ڇلر ڇٽ. جتي ڏنڀيرن جي اڳي هئي اکٽ، سي پڙ پسيو پٽ، ماڻهو وڃن موٽيا. نه ڪا بوء بازار ۾، مارڪيٽ ۾ ڌپ به ڪانهي، نه ڪا ڇلر ڇٽ، ڪو ڇلر جو جيڪو آهي سو ڇلڪو به ڪونه ٿو، ذري انهي جي نظر ڪانه ٿي اچي. جتي ڏنڀيرن جي اڳي هئي اکٽ، جتي ڏنڀيريون مڇيون، مڇيء جو قسم آهي، چئي ٿو اهي تمام گهڻيون هونديون هيون، سي پڙ پسيو پٽ، ماڻهو وڃن موٽيا، هاڻي خالي پٽ، اهي پڙيون ڏسيو، گراهڪ موٽيو پيا وڃن. مون اڌاريا مڇڙا، الله گهاتو آڻ، ميان مڌارن سين، مون کي قادر وجهه مڪاڻ، هٺ منهنجي هاڻ، پيو قدر جن ري. مون اڌاريا مڇڙا، الله گهاتو آڻ، اي الله سائين هي مون مڇيون جيڪي آهن سي ورتيون آهن اڌاريون، انهن گهاتو منهنجا ڀائر جيڪي مهاڻا هئا، انهن کي آڻ، ميان مڌارن سين، مون کي قادر وجهه مڪاڻ، اي ميان اي قادر الله سائين! انهن مدارن سين، اهي جيڪي ٺيڪيدار آهن يا واپاري جيڪي آهن سي، انهن سان مون کي ڪاڻ مه وجهه، معنيٰ انهن سان منهنجي واعدي خلافي نه ٿئي، ڇو هن انهن کان ورتا آهن اڌارا، انهن کي پئسا ڏيڻا آهن. هٺ منهنجي هاڻ پيو قدر جن ري، جن جي جو قدر منهنجي هٺ کي منهنجي جسم کي هاڻ ٿيو آهي. اوري هئا ته آيا، جيڪس ويا پري، ساٽي سڏ ڪري ماڳ نهاري موٽيا. اوري هئا ته آيا، ته هو چوي ٿي جيڪي ڀائر آهن آر مورڙي جا ڀائر، ته اوري ويجها هجن ها ته اچي وڃن ها، جيڪس ويا پري شايد پري هليا ويا آهن. ساٽي سڏ ڪري ماڳ نهاري موٽيا. اهي ماڳ اهي هنڌ اهي جانچي هي ساٽي سڏ ڪري واپس موٽي آيا. اهي پار اهي پر نه گهاتوئڙن جي ائين جا لڏو لوڏ، ڪن ڪلاچيء ڪوڏ، سک نه ستا ڪڏهين. هي جيڪي آهن پنهنجو گهاتو انهن کي ئي ڪو داناء ماڻهو ڪو صلاح پيو ڏئي چئي ته اهي پر نه گهاتوئڙن، اهو گهاتوئڙن اهي مڇي مارڻ وارن جو ته ڪو اهو دستور ئي ڪونهي. ائين جا لڏو لوڏ، اوهان جي جيڪا چال جيڪا چلت جيڪا اختيار ڪئي آهي، ڪن ڪلاچي ڪوڏ، جيڪي ڪلاچي ڪن جا شوقين آهن، ڇو ته اتي مڇي گهڻي آهي انهي ڪري سک نه ستا ڪري، اهي ته سک سان سمهندا به ڪونهن. گهوريندي گهور پيا، اگهور گهوريائون. ميگهر ماريائون، ملاحن منهن سنرا. گهوريندي، ڳوليندي، گهور پيا يعني ڪن ۾ وڃي پيا، اگهور گهوريائون. هاڻي اهو اگهور جيڪو آهي، اهو سمنڊ جيڪو آهي سو هنن گهوري ڇڏيو، اهو هاڻي ان کي هي سمجهه ته لتاڙي ويا، پار پئجي ويا. ميگهر ماريائون، اهو مانگر مڇ جيڪو آهي سو هنن ماريو، ملاحن منهن سنرا. هاڻي هن مهاڻن جا منهن سنرا آهن، هاڻي اهي خوش آهن. جا گهڙندا او گهاتوئا، تان رڇن ڏيو رنگ. سڳايون ۽ سڱ ڪل ڪلاچي ڪي نه ڪري. هي مشورو ٿو ڏئي هنن کي ته اي گهاتوئائو، جا گهڙندائو گهاتوئا، جيئن توهان سمنڊ ۾ گهڙندا، تان رڇن ڏيو رنگ، ته پنهنجي رڇن کي رنگ ڏئي مضبوط ڪريو. ڇا جو رڇ جيڪي هوندا انهن کي ڌاڳن کي رنگ ڏيندا ته جيئن هو سگها ٿين، مضبوط ٿين. سڳايون ۽ سڱ ڪلاچي ڪي نه ڪري. هي ڪلاچي جو جيڪو ڪن اٿو، اهو جيڪو آهي سڳايون ۽ سڱ معنيٰ ڪنهن سان ڪو پنهنجو ڪنهن جو ڪو خيال ڪونه ٿو رکي ته هي منهنجو عزيز آهي يا مائٽ آهي. گهه اهي گهاتو گيا، گهوري نه ڄاڻن. جنهن پر مڇ مرن، سا پر هي نه سکيا. گهه اهي، رڇ اهي ساڳيا نه، گهاتو گيا، پر جيڪي گهاتو جيڪي مهاڻا هئا، اهي ڪونهن. گهوري نه ڄاڻن. هي ته اهو انهن کي سمنڊ کي ڳولڻ به اچي ڪونه ٿو. هي مڇي ڳولي ڪونه ٿا ڄاڻن. جنهن پر مڇ مرن، جنهن پر جنهن طريقي سان وڏيون مڇيون مرن، سا پر هي نه سکيا، اهو دستور هي سکي ئي ڪونه. جيئن جهڳا پائين جهول ۾، ايئن نه مرن مڇ. سڌر لهر سڌر لهر سمنڊ جي، ڪي رائو رنگ جي رڇ. هي ڇاڙون ۽ ڇڇ، اڃا اوڙاهه اڳاهون ٿيو. جيئن جهڳا پائين جهول ۾، ان بيٺل پاڻي ۾ تون پنهنجا جهڳا ۽ رڇ پيو وجهين، ايئن نه مرن مڇ، ايئن مڇيون ايئن ڪونه مرنديون. سڌر لهر سمنڊ جي، سمنڊ جي لهر تمام سگهي اٿئي، مضبوط اٿئي. ڪي رائو رنگ جي رڇ، اي رائو، اي راء، اي شهزادا، تون رڇ پنهنجا جيڪي آهن سي رنگ جي، چڱي نموني سان انهن کي رنگ ڏي. هي ڇاڙون ۽ ڇڇ، هي جيڪي جتي تون بيٺو آهين، اهي اٿئي ڇاڙون، کاريون، شاخون يا تانگهو پاڻي ۽ ڇڇ معنيٰ تانگهيون ڍنڍون، اڃا اوڙاهه اڳاهون، سمنڊ جيڪو آهي، اونهون جيڪو آهي، اهو اڃا اڳي اٿئي. جا واهڙ ۾ وهه، تان تون مڇ نه موٽيو. ڪائي ۾ ڪوهه ڪرين موٽ، پوء موٽڻ جو پهه. سر مٿي تون سهه، مهميزون ملاحن جون. هيء مڇ جو ذڪر آهي ته جا واهڙ ۾ وهه، جيسين انهيء ڍنڍ ۾ يا واهڙ ۾ يا ڍوري ۾ وهڪرو هو، پاڻي هو، تان تون مڇ نه موٽيو ته تون مڇ، تون موٽين ڪونه. هي مڇ ڪو آهي جيڪو سمنڊ کان ڪو نڪري پاڻي جو درياء جو اچي سمنڊ ۾ گڏيو، گڏجي ويو ته هي به انهيء خيال سان هليو ويو مٿي. هاڻ مٿي هليو ويو ته پاڻي جو ختم ٿي ويو آهي يا پاڻي لهي ويو آهي ته هاڻ جيڪو آهي سو هي اچي ڦاٿو آهي اتي ته هي اهو ذڪر پيو ڪري ته جا واهڙ ۾ وهه، جيسين انهيء واهڙ ۾ وهه هو، وهڪرو هو، پاڻي هو، تان تون مڇ نه موٽيو، تڏهن تون موٽين ڪونه. ڪائي ۾ ڪوهه ڪرين، پوء موٽڻ جو پهه، هاڻ لاٿ ۾ تون ڪهڙا خيال پيو ڪرين موٽڻ جا؟ سر مٿي تون سهه مهميزون ملاحن جون، هاڻ توکي اهي ملاح جيڪي آهن سي ڇڏيندا ڪونه، هاڻ انهن جون مهميزون، انهن جا جيڪي پنهنجو اهي ڏڦا يا ڀالا، اهي توکي هڻي توکي ماريندا، هاڻ تون پنهنجي سر تي اهي سهجين. تان تون مڇ نه موٽيو، جان جر هئڙو جال، پونئي اڄ ڪي ڪالهه، سانڀويون سانگن ۾. تان تون مڇ نه موٽيو، اي مڇ، تيسين تون موٽين ڪونه، جان جر هئڙو جال، جيئن پاڻي جام هو. پونئي اڄ ڪي ڪالهه، پوء هاڻ اڄ يا سڀاڻي يا ڪنهن به وقت، توکي پونديون سانڀويون سانگن ۾، اي تنهنجن عضون ۾ جيڪو آهي سو سانڀويون هڻنديان، اي معنيٰ هن کي ڦاسائڻ لاء رڇ وغيره جيڪي هوندو انهن جو ذڪر آهي. تان تون مڇ نه موٽيو، جان جر هئڙو سير، آڏا منڊي ڪير، گهٽ به جهلي گهاتوئين. تان تون مڇ نه موٽيو، جان جر هئڙو سير، جئين پاڻي اونهو هو، ٽار هو، جام هو، تڏهن تون مڇ ڪونه موٽين. آڏا منڊي ڪير، گهٽ به جهلي گهاتوئين. هاڻي هن مهاڻن جيڪو آهي سو تنهنجي اڳيان ڪلا هڻي کوڙي تنهنجا گهٽ جيڪي آهن تنهنجا گس ئي انهن روڪي ڇڏيا آهن. سانوڻ مڇ نه موٽين بڍي ڪيئي اڪير، گهٽ ۾ گهاتوئڙن جا کتئي ڪلا ڪير، تڏهن ساريئي سير، جڏهن مڇ ڦاٿين رڇ ۾. سانوڻ مڇ نه موٽي، سانوڻي ۾ تون مڇ ڪونه واپس ٿئين، بڍي ڪيئي اڪير، هاڻ بڍو جڏهن پاڻي لهي ويو آهي تڏهن تو پنهنجو خيال ٿيو آهي تنهنجو واپس واپسيء جو. گهٽ ۾ گهاتوئرن جا کتئي ڪلا ڪير، هاڻ تنهنجي گهٽ ۾ تنهنجي گلي ۾ انهن گهاتو مهاڻن جا کتئي ڪلا ڪير، اهي ڪلون ڪليون ۽ ڪلا جيڪي آهن سي توکي هاڻ اهي لڳا آهن، تڏهن ساري سير، تڏهن تو گهڻي پاڻيء کي ياد ڪيو، جڏهن مڇ ڦاسين رڇ ۾، اي مڇ جڏهن تون انهن جي رڇ ۾ ڦاسي پيو هئين. جيئن تون مڇ نه موٽيو، ڀلو ڀلو مڇ، جا تو ڏٺي اڇ، تنهن پاڻيء پنا ڏينهڙا. جيئن تون مڇ نه موٽيو، ڀلو ڀلو مڇ، اي ڀلا مڇ چڱو ڪم ڪئي جو تون ڪو نه موٽين. جا تو ڏٺي اڇ، جيڪا تو اها پاڻيء جي اڇ ڏٺي آهي، تنهن پاڻيء پونا ڏينهڙا، انهيء پاڻيء ۾ تنهنجا ڏينهن پورا ٿي ويا. ٿلهو ٿو ٿونا هڻي، متو آهين مڇ، باب تنهنجي رڇ، لکيا لوهه قلم ۾. ٿلهو ٿو ٿونا هڻي، متو آهين مڇ، اي مڇ متو آهين کائي پي ٿلهو ٿيو آهين، تڏهن پيو ٿونا هڻي، وڙهين پيو. باب تنهنجي رڇ، لکيا لوهه قلم ۾. هاڻ تنهنجي لوهه قلم ۾ تنهنجي باب ۾ اهي رڇ لکجي ويا آهن، جن ۾ تون هاڻ قابو ٿيندين. ڪنڍي ڪلين وچ ۾ جوڙي هنئين جن، مون کي مون پرين ڪڍڻ جي ڪانه ڪئي. ڪنڍي ڪلين وچ ۾، ڪنڍي جنهن سان هي مڇين جو شڪار ٿيندو آهي ته انهيء ڳالهه تي تشبيهه پيو ڏئي محبوب سان ته ڪنڍي ڪلين وچ ۾ جوڙي جوڙي هنئين جن، جن ٺاهي ٺوڪي منهنجي ڪلين جي وچ ۾ اها ڪنڍي لڳائي آهي، مون کي مون پرين ڪڍڻ جي ڪانه ڪئي. محبوب اها مون کي ڪڍڻ جي ڪئي ئي ڪانه. آئون پئي ڦٿڪيس. ڪنڍي ڪلن وچ ۾ جڏهن هنيائون، موت نه ماريائون، ڏور ڏيئي ويا ڏک جي. ڪنڍي ڪلن وچ ۾ جڏهن هنيائون، هنيائون، جڏهن محبوبن اها ڪنڍي منهنجي ڪلن جي وچ ۾ هئي، موت نه ماريائون، مرڻ کي ڪونه ماريائون، ڏور ڏيئي ويا ڏک جي. ڏک جي معنيٰ تڪليفن جي، درد جي ڏور يا ڌاڳو، جنهن ۾ اها ڪنڍي جيڪا سا ٻڌل هوندي آهي، اها مون کي ڏيئي ويا آهن. وائي، گهاتوئڙا ادا متان ائين رڇ وڃايو. اي گهاتوئڙا، اي مهاڻا، ادا اي منهنجا ڀائو، متان ائين رڇ وڃايو. اي رڇن کي وڃائجو نه. گهوري ماري گهاتوئا رڇن رڱ ڏجايو. چوندو انهن رڇن کي رڱ ڏئي انهن کي مضبوط ڪريو. گهوري ڳولي ماري انهن کي مڇن مڇين کي. مهدان ان ملڪ جو ۽ ڪو ڊپ ڪجاء. مهدان اڳيان ان ملڪ جو، هاڻي ان ملڪ مان مراد آهي آخرت جي، ته ان ملڪ جو ۽ ڪو ڊپ ڪجاء، ان جو خيال رکجو، ان جو ڀؤ دل تان نه لاهجو، ڏکيو ڏينهن آهي. ڪري صلاح سيد چئي، اونهي اوهر جاء. سيد ٿو چئي ته صلاح ڪري پوء انهي اونهي ۾ پنهنجو اوهر جاء معنيٰ ٻيڙيون پنهنجي انهي اونهي ۾ پوء تئين لاهجو ۽ پوء روانا ٿجو. والله اعلم سر گهاتو پورو ٿيو.